بسم الله الرحمن الرحیم. یعنی تماشاوانا زیرو جوارا لسر شرط اسلامی دارا آغا و خلامی ویدا آغاش خلامی خود سؤاله که دپرسه سر وید خوازم خبردم باشه از اینکه چی دامایی بین دبیرو که آغا از این خلامی خود کد بالله و کواره بدره خلامی ویده خلامی خود دپرسه دبیله و کاج مرا بیجه شرط اسلامی چند هم خلام دبی آغا والله وقت تقاضی میکرد تقو از این سؤاله که بپرسم ناوا مقتیا از خبات کارمش ایش فهمت کم فقط از سؤال فهم نکم جا که سؤال دینی پرسی تقوز دینی بپرسم اتحاد ترسیم که از عالم نینم جا که تقو شرط اسلامی چند حبه بینام دکت او یا راحت شرط اسلامی ازام چند حبه فکی دبی کابه جلا شرط اسلامی چند هم آقایم دبی خودش جراد شرط اسلامی دبی حبکی جکی پیشتر شرط اسلامی تن آقا خیده پرا ناموسز فلان شو شرط اسلامی یکنه اینکه تشدیجه نه فلان قد بي حرا ولك اتزانم شرط اسلامي يك اما جاك وينكي تجي هبل فلان اما دبي اكك تبخازي اسكارم تحليل اشترى بكم اغاي من اصلا شرط اسلامي اي زانم يكتنني كان حبيت تجي شرط اسلامي افتنني اما اشترى التحليل بكم كنت شما يك دبي كابجه آقا دبین ها 20 ساله الفر تخبتم نو سد ببل البته تخبتم از کار خود کم ایش خود کم تجي حقی مدیم نو سد ببل تجمع ممنونی ببل ولا اشت ممنونم ولا دبي اجش آفیا دبي آقام اجش ممنونم یوسا از شما جیکی دنی از خبات کارم ایشه واشتراجی ایشی پر خلام پر نه دبي آقا من 20 ساله البات تمه نه ازلمشتكم ونتلمشتك وشو مثلا مش جي ناكن يعني شرط اسلامي كل مش هبه چيه تنج بشتك ما نكر يك چو دبي آغاي من اكاكو مگو 20 سال البات ما خود نه از روجي دگري منت روجي دگري روجي هبه چيه تنبه چيه ام ناكر ام بعد روجي جناكن او اوجي چو ما چند ما سسي شرط اسلام پنجن اما ده حبجه چون مانسسی آقای من دبی اما 20 سال البته من که من هی تبت زکات دای ها یک کاتبه تا اویلش نه تنه که دو دابه که اویارا نبجم فقط تا زکاتا خون ندایه زکاتا گنمه جایه بجن نوکن نیست که تدابه جوا ادبینه مثلا تره دایه شرط اسلام یک جه زکات به چیه نه زکات به چیه مان چند مان دو آقایم دبی 20 سال الباتمه اش خود بحثا حجه ناکی وش خود نچوی حجه اما شرط اسلام یک جه چون نه حجه بچیه نچون بچیه چه چی بکشه مثلا اما چهار حجه چون من چه ما کلمه شهادت جی اگر که جار نا دسه ما جار کی ورا بیرامه ام دبیجن که نی بیرامه ویجی نابش ها آغاز سکنه لا اولاد بخبرد بیت درس کی پاکشتم ایجا یعنی تماشاوانا حقیقتا بیا درس کی هم کمر به بکنه هم کمر به بگیری هم کمر جه خراج بو پیشی آخو درس کی مزن بسینه حقیقتا تشکی پاکشتم نه مسئله نه اوک شرط اسلام چند نیرو تشکی پرسیز زانه مسئله ام شرط اسلام چقدر اینه جی مسئله اوه مسئله کد د چند مالا دا شرط اسلام تمام تیجی عجبا صد مالی د چند مالا دا شرط اسلام تفتیجی یعنی هر کس لمجد که
هر کس روژی دیگره مثلا بیشن حج زکات tam تداینی و سایرانی maalesef ایرو hemen biye ku malê her kesî da ê kulmêj nakine ne çiqa tiştekî ku meriv fedî dike bêje meselanî herek însan li civatê wisa singa ha mezin dikin bi gurûr dibe wala mala min da kesim mêj nake wey neaferim ji te ku di mala min da jî kesim mêj neke neaferim ji me re jiyanî ku di mala min da kes rojî negire neaferim ji me re jiyanî xwelî li serê me be demekî ez net insanım yani. Hazreti Resulullah Aleyhisselatü Vesselam diyor ki kullukum ra'in kullukum mes'ulun an ra'iyetin diyor un tev şivanın herkes ve un şivanı malakun un malakun mes'ulun ne ku ez tenekarun benim torbe şeker benim savar benim birinci benim yahut arada makarna nisfu falan şey benim. Mesela ne evtene mesela ehli malakun merib insani mezin bike. Kuzane ben şükür jib bikin Rabbi Khura. Şivan nimete tabi Rabbi mene. Kesiz meni yani. Maalesef İroji emrudinem diyorlar. Çima baran nay. Çima baran nay. İsal Roji Ramazan'ı da insane ki tahminen 6 sal bu amrivi çare avad desti vidaya bro hat peşamen go halese da tedbir çima baran nay. Yavka az bir ara bakaydım nabe. Az nakhaydım nabe. Yani oyun bu iki cevap bide. یک بار پیشه و روزی رمضان جهان دسته داره به چه ما باران نه اون چه جوابی بدین یعنی مادنوی حالی یعنی تد خیدید به بابا سوریج ملا پرسی خیدید تنا خیدید به بابا بیا چیه مثلا یعنی خدا سوینه ما بخیر بکنی بنی چقا قطریون دونم ارد دنیا دهه خدا تعالی یک جاره که بجه باران وره باران تمام وان قطرلیون دونم دنیای آب خون چیاجی بحرجی ام بجن دارجی هر تشت اما قبا خدا تعالی بارانه نبارینه هم تکون عطریا آبدانیا چار خطک yani vallahi ام خو محافظه بکن خوب کنترل بکن چید مدى که مسیحیه چما باران نای چما دعای ما قبول نابن چما خدا تعالی فلکت تینه سریمه خدا تعالی دبه چه بسم الله الرحمن الرحیم ان الله لا یغیر ما بقوم حتى یغیروا ما بانفسهم دبه از بلا مصیبتات ناینم سری تکسی کنگه که حق تکن مستحق دبن از هی بلایتینم سری وان إجابة إيرو مثلا بيجي إيرو حال عازب احتياجات ما إنسان أو حيوان أو دار أو نباتات تب شيء بأويه إجابة باران نه هر كس جمع أم خو كنترول بكن شما باران نه ها چندی هانه باران کی پرخوشات وندیا چیفچه گوتن والله حتی دارو بازارو الحمد باران باشه یلو کی سر خدانی ارده جبو شکری یلو کی گو آبی پرد ریا رب عالم دا البته یک دانه هنه نک حاشا ادم کسی ندا بپرایی یعنی مثلا حقی متبا مثلا یک في الدنيا ايش كيش مرة دكه بالصلاة بحسويت بالصلاة يك كوا تشتكي ضد مرفا بقيمة به بالصلاة بحسويت كن خازي برا تشتكي بهايا وينا نفر بجي مثلا ربي عالم ما أنا الدنيا اجتنهي ربي عالم اللي في الدنيا نعمت دامك نعمت ربي عالمي ام نكارن بجميرن نايج مارتني نعمت ان مثلا اول شعب بوزه جوه دست وسائله ام ايك ام بريدا دچن ام ايك شعب ما هنا ام ايك جوه ما هنا بوزه ما هنا دنك تيمه وسائله ام بخوب بيخو عفبون ام دچن توالت عفبون ام شوات التين ام قد فكرني انسان يقول نواجه دخل واند بوتينه ام قبل تفكرني انا ام فيات تاني بفكرن ام ايك ام بريضات شن تاني بس ما يجوش كلي تاني بس ما يجوش كلي اما مع الاسف ام دوامي ام الشريعة خد نيرن
فلان کس تیاره ویه فلان کس هلیکوپتر ویه فلان کس هم تاکسی ویه فلان کس اردی ویه فلان کس هم چی ویه ام بهبرا کتنه رقابت مال دنیای مالسف ام ملج قسمك شنو مثلا تاکسی فلان کس هم فلان ماركة تاكسي فلان كاس فلان ماركة تاكسي فلان كاس هم چیه هانیویل فلان سیت ده زم چوه اردی وی فلان یوش بودی رهبه اما بریاوی عبادت مجرب مراهبه بریاوی شکر مجرب مراهبه يعني اجا نها جيكي كم بدا حرنتني ام كردا برافن أرض رب العالمين أم كيجا ما يبي بخون سبزي بخون نعمتي ببن إيه ربي ما إيه ما تشتكتني هوك أم بمرن أم يسمح توجه ربهم من أم تقاد بكن باش تقاد بكن إنسان يكون قش بني الميجي ناكر روجي ناكر دشة سقنتي كي مازن دبينا مجن ديني ويجد بين أخرشين كي جراند دبينا يعني وسائل إنك فلكته مازن تين سدي بي مثلا دسيق بلند كتب يا ربي يا ربي وقتی فريدة جم دست يقبلن که ام بجین یا ربی آوا بیا دریات دا آوا بیا دریات دا آوا بیا دریات دا هنی نحل دنیای كبا إيش متك بال إنسان كم هرن دري فك يقام تلفونك جرا فكن إيش ما بقدنا أملنا برسن ده ساشنا متك فك أي إنسان بيجاوش بقدي إيش تتكبه عالي من تلمت جري أما إيش تناكبه عالي مش خدت تقوم من ناس ناكي مثلا عندي جاء أم ربي ناس كن أم بال بالربي يخبا حرج وقد جارتنا يعني ملتبى من عند خير وخشيدا وانت تمام أمانتي خلاص